ٻڌايان ٿو ته اسان جي استادن جا هن ماڻهوء ٿڪ لاهي ڇڏيا آهن. اڄ جي باقي به حاجي شفيع محمد جي سچ جو ڪردار ادا ڪن ته سچ ٻڌايان ٿو هي پنجن اٺن سالن کان اسان لوڙيون پيا جيڪو اسان جو هڪڙو به مطالبو نه ٿو مڃيو وڃي اسان ان لٺيون کائي واپس ٿا اچون خدا جو قسم آ سچائي ڪانهي اهي اسان جا اڳيان اچن اسان جا هٿ مضبوط ڪن حاجي شفيع محمد سچو جا هٿ مضبوط ڪن اگر توهان نڪري نه ٿا سگهو ته حاجي شفيع محمد سچو جو ساٿ ته ڏيو. منهنجا پيارا اتارو، آئون هڪڙو، آئون سمجهان ٿو ته مون کان منهنجا معزز وڏا ويٺا آهن، وڏي دماغ وارا، وڏي عقل وارا ويٺا آهن، پر سچ ٻڌايان ٿو، انتهائي افسوس سان چوڻو ٿو پئي ته سائين جن جيڪي به ڪوششون ورتيون آهن، سچ ٻڌائين ٿو اسان کي ڇڪڻ ۾ پورا آهن، اسان جا دوست پر اسان کي ڇڏين نه ٿا ته فري هينڊ ڪو ڪم ڪري سگهون. بهرحال مون سائين شفيع محمد سکيو کي ويجهي سان ڏٺو آهي. آئون سائين جن جيڪي محنتون ڪيون پئي سنڌ سيڪريٽريٽ ۾ ان ۾ هڪ ٻن ميٽنگن ۾ آئون پاڻ سائين جن سان گڏ هوس. سچ ٻڌايان ٿو هن هن هي شخص ڪونه اٿو هي ادارو اٿو. هي ادارو اٿو. هن اداري جي قدر ڪيو. ههڙو توهان کي مهان ليڊر وري نه ملندو. هي سالن کان پوء اهڙا مٿيل مڙس ڄمندا آهن، جيڪي پنهنجن جي مالڪي ڪندا آهن. هي اهي مالڪ نه، سچ ٻڌائين ٿو، پاڻ جيل مان رهندا آهن، لٺون کائيندا رهندا آهن، پنهنجي استادن جي محافظي کان هڪ وک پوئتي نه ٿا وجهن. بهرحال منهنجو توهان کي مودبانه گذارش آهي، جيڪي منهنجا استاد محترم آهيو، توهان ان ميسيج کي عام ڪيو. ڏهين فيبروري تي هلا ڪري لهي پئو پريس ڪلب ڪراچيء ۾ انشاء الله حق ۽ سچ جي فتح ٿيندي سروس هي جيڪو آهي لو ڊيٽ آف اپائنٽمينٽ ڪو مسئلو ئي ڪونهي ڪو مسئلو ئي ڪونهي پر نڪري ته سهي نڪرو ۽ هي بقاء جي جنگ اٿو سچ ٻڌايان ٿو هي بقاء جي جنگ آ نه ته اسان سچون ٿا هينئر آئون سمجهان ٿو ته ڪا حيثيت نه ٿا رکون جڏهن ته اسان جي هيڏي ساري وڏي تنظيم آ. سچ ٻڌايان ٿو اسان جي تنظيم مان ٻين فائدا ورتا. هي جيڪو جدوجهد اسان ٿا ڪيون ٻيا فائدا وٺن پيا اسين اتي جو اتي اسين بيٺا آهيون. الحمدلله حاجي شفيع محمد سچو کي اسان جيڪو يقين ٿا ڏياريون ته حاجي شفيع محمد سچو صاحب مٽياري وقتن کان توهان سان گڏ آ، توهان جو قلعو اڄ به آهي، سڀاڻي به آهي، وري به رهندو ۽ هر محاذ تي اسان جي مٽياري جو استاد، اسان جا مٽياري جا عهديدار توهان سان ٻانهن ٻيلي رهندا، قدم به قدم گڏ هوندا. مٽياري قلعو زنده آباد. حاجي شفيع سچي جو قلعو. آئون وڌيڪ ٽائيم نه وٺندس جو وڏي جو مون کي ٿي ويو، مون کي ميسيج ڏيڻو مون ڏنو آهي. جنون جڙندو پهاڙ ڀرندا، جنون جڙندو پهاڙ ڀرندا، بغاوتون تو ڏٺيون ڪٿي آهن، سرن جا سودا پڻن ته ٿيندا، سخاوتون تو ڏٺيون ڪٿي آهن.